أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا পাখির মতন এক বাচ্চা টানে নারী টানে সবাই ঘরে ফিরে দেখছে ঘরে ফিরে দেখছি